نو ازواج ہک کنال توں گھٹ زمین تے، اور نبیاں دا سلطان خاتم الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حالے ہی توں رب تے ناراض ودیں، تیکوں تھوڑے پیسے ݙتے۔ فقر غیور، فقر اختیاری، نو حجرے، ازواج مطہرات، مخدرات عصمت۔ ہر زوجہ دے حجرے دے سامݨے جتنی جگہ ہے، اسی دا صحن ہے۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم ام المومنین ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہا دے گھر تشریف گھن آئے، حجرے اچ۔ سوہݨے نے فرمایا، ام المومنین رضی اللہ تعالیٰ عنہا کوں آپ نے فرمایا کہ میں آرام کرنا چاہنا۔ سبحان اللہ۔ اس تے وی بحث ہے کہ علیہ السلام اور رضی اللہ تعالیٰ عنہ۔ معلوم نہیں اساں کنہاں مسائل چ الجھ چکے ہیں۔ علیہ السلام دا مطلب ہے اس پر سلام ہو۔ اگر کوئی بندہ میرے کوں کسی دا سلام آن ݙیوے کہ فلاں بندہ تہاکوں سلام ݙیندا پیا ہے، تاں میں اوکوں آکھساں وعلیک وعلیہ السلام، اے اوہو علیہ السلام۔ سبحان اللہ۔ لفظ اوہو ہے، علیہ السلام۔ علیہ السلام دا مطلب ہے اس پر سلام ہو، اور رضی اللہ تعالیٰ عنہ دا مطلب ہے اس سے اللہ راضی ہوا۔ لوگاں اے سمجھے کہ ایندا معنی ہے کہ اللہ اس سے راضی ہو۔ بھئی نہیں، ایندا معنی ہے اللہ اس سے راضی ہوا۔ اگر تساں جاڳدے ٻیٹھے ہو تے میری ٻولی سمجھ آندی پئی ہے، تے میں عرض ٻیٹھا کراں، علیہ السلام ہک دعا ہے اور رضی اللہ تعالیٰ عنہ ہک اعزاز ہے۔ معنوی اعتبار نال رضی اللہ تعالیٰ عنہ دا لفظ کتنا بھاری ہے، ایکوں سمجھا جا سڳدا ہے کہ علیہ السلام دعا ہے، رضی اللہ تعالیٰ عنہ ہک اعزاز ہے، اور اعزاز دا کیا مقام اور شرف ہو سڳدا ہے، ایکوں اہل علم ڄاݨدے۔ سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ام سلمہ ام المومنین رضی اللہ تعالیٰ عنہا کوں سرکار صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، میں آرام کرنا چاہنا، اگر کوئی آ ونڄے، کوئی آ ونڄے تاں اوکوں ݙس ݙیسو کہ میں آرام وچ ہاں اور بعد وچ مل گھندے ہیں۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم آرام فرما ہو ڳئے۔ ام المومنین ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہا دروازہ بند کیتا ہے، ٻاہر ٻہہ ڳئے۔ اتنے تک لجپال شہنشاہ معظم میرے آقا حسین تشریف گھن آئے۔ سبحان اللہ۔ اے جو ہن سدھا اپݨے نانا دے دروازے دو ودھن، ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہا کھڑے ہو ڳئے، آکھنے، یا حسین، رسول اللہ تہاݙے نانا حضور آرام وچ ہن، تساں کنتے ویندے پئے ہو؟ انہاں آکھیا، جی میں رسول اللہ کن، نانا جان کن۔ اہل بیت وی حضور دا ذکر کرن ہا تاں پہلے رسول اللہ آہدے ہن، پھر اپݨا رشتہ آہدے ہن۔ سبحان اللہ۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، نانا حضور دی طرف میں ویندا پیاں۔ آپ نے فرمایا، یا حسین تساں رک ونڄو، آپ آرام وچ۔ سوہݨے فرمایا، کوئی آوے تاں اوکوں ݙس ݙیوائے کہ میں آرام وچ ہاں، یا تاں میرے کول تھوڑی دیر ٻہہ تھیوو، یا تساں سیر کر رہو تے چل پھر کے ولا ول آوائے، تے تساں سیر کر کے واپس آ ویسو چل پھر کے، تے ولا ملاقات تھی ویسی۔ امام عالی مقام ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہا دی اے گفتگو سݨ کے واپس پئے ویندے ہن۔ حسین پاک دے جسد اطہر دی خوشبو نے نبوت دے مشام جاں کوں معطر کیتا۔ ہائے ہائے۔ خوشبو حسین نال ام سلمہ ام المومنین دا حجرہ مہک اٹھا اور حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نے آواز ݙتی، فرمایا، ام سلمہ کون؟ جی یا رسول اللہ، شہنشاہ، آپ دا بیٹا، لاݙلا بیٹا حسین سوہݨا آیا ہے۔ فرمایا نے، آوݨ کیوں نہیں ݙتا؟ سرکار آپ تاں فرمایا وے میں سمݨا چاہنا، کوئی آوے تاں اوکوں آکھائے بعد وچ مل گھنسی۔ سوہݨے فرمایا، میں آکھیا کوئی آوے، حسین کوئی تاں نہیں، حسین تاں محمد مصطفیٰ دی جان ہے۔ اے مجمع اگر اس وقت مختلف طبقات اور مختلف لوگ موجود ہیں، اس مجمع چ ہک بندہ ہی ایسا نہیں جیڑھا اے ڳالھ سݨ کے خوش نہ تھیا ہووے۔ سبحان اللہ۔ اس امت کوں پیار ہے اپݨے نبی دے گھر نال۔ سبحان اللہ۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، حسین کوں آوݨ ݙیو، او کوئی تاں نہیں، او تاں ساݙا حسین ہے۔ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہا دروازہ کھولا، پاک امام عالی مقام داخل ہو ڳئے۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نے سوہݨے حسین کوں ݙٹھا، پاک حسین آ کے اپݨے نانا دے سینے تے ٻہہ ڳئے، حضور دے سینے تے چڑھ ڳئے، رسول اللہ دے سینے تے آ کے پاک حسین ٻہہ ڳئے۔ اگر جناب جاڳدے ٻیٹھے ہو، حاضرین، جنہاں دے قدمیں جبریل ٻہندا ہئی، حسین انہاں دے مونڈھیاں تے ٻہندا ہئی۔ مگر فرق اے ہے، قدمیں ٻہݨ واسطے جبریل اجازت گھندا ہئی، مونڈھے تے ٻہݨ واسطے حسین کوں اجازت ہئی۔ بھئی جبریل کوں اجازت چاہیدی ہئی قدماں اچ ٻہݨ واسطے، مگر پاک حسین کوں اجازت دی لوڑ نہیں یا مونڈھیاں تے ٻہݨ واسطے، انہاں کوں اجازت ہئی مونڈھیاں تے ٻہݨ واسطے۔ اے کون ہن نبی؟ مقام اہل بیت کوں سمجھو۔ جبریل علیہ السلام آون، حضور ستے ہوئن تے ستے رہ ڳئے۔ حضور ٻیٹھن تے ٻیٹھے رہ ڳئے، اگر لجپال کھڑن تے کھڑے رہ ڳئے۔ اگر حضور صلی اللہ علیہ وآلہ وسلم مسند آرا ہن تے مسند آرا رہ ڳئے، قیام فرما ہن تے قیام فرما رہ ڳئے، حضور لیٹے ہوئن تے لیٹے رہ ڳئے۔ جبریل آئے، پیغام پہنچے۔ اگر حضور کھڑے تھی ونڄن ہا تے لوگ آکھن ہا کہ جبریل استاد ہے، نہیں، سمجھایا ڳئے کہ اے آداب ہن وحی دے کہ جبریل پیغام گھن کے آندے۔ رسول اللہ جبریل دی آمد تے خوش تھیندن، محبوب دا سنیہا آوے تاں محب تے لازم ہے کہ خوش ہو ونڄے۔ حضور جبریل دی آمد تے خوش ضرور تھیندن، مگر کھڑے نہیں ہوندے۔ کل 15ویں صدی اچ کوئی جبریل کوں سوہݨے دا استاد نہ آکھے۔ حضور اگر لیٹن تاں لیٹے رہندن، ٻیٹھن تاں ٻیٹھے رہندن، کھڑن تاں کھڑے رہندن۔ جبریل پیغام سݨیندے، حضور سݨ گھندن۔ مگر میرا جملہ دل دی تختی تے لکھو، اگر قرآن دی آیتاں آون، رسول اللہ ٻیٹھے رہندن، اگر سیدہ زہرا آوے، رسول اللہ کھڑے ہو ویندن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ وݙی حیاتی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حسنین کریمین بھی بڑے شان والے۔ امام عالی مقام آقا و مولا حسین رضی اللہ تعالیٰ عنہ آ کے سینہ حسین تے ٻہہ ڳئے، سینہ رسول صلی اللہ علیہ وآلہ وسلم تے ٻہہ ڳئے۔ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہا آپ دروازہ بند کر ݙتا، دروازہ بند کر کے ٻاہر ٻیٹھیاں۔ آہدن اتنے تک میں حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دے گریہ دی آواز سݨی، رووݨ دی آواز سݨی۔ حضور دے رووݨ دی آواز اتنی اچی ہئی کہ بند دروازے دے ٻاہر آئی۔ غم امام عالی مقام وچ رووݨا سنت مصطفیٰ ہے۔ او شخص بے درد ہے جیندے اکھ اچ آنسو نہیں آندے، او اپݨے دل دا علاج کراوے۔ جیڑھا اہل بیت دے غم وچ رووݨ توں محروم ہے۔ میرے آقا کریم دے لاݙلا بیٹا حضور دے سینے تے ہن، دروازہ بند ہوئے۔ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہا آہدن، میں رووݨ دی آواز سݨی، میں اٹھ کے دروازہ کھولا، میں ݙٹھا تے حضور دے اکھاں اچ آنسو ہن، سرکار روندے بھی ہن، حضور سوہݨے امام پاک کوں چمدے بھی ہن، حضور سنگھدے بھی ہن، لجپال رخسار کوں چمدے ہن، متھے کوں چمدے ہن، ڳلے کوں چمدے ہن، لجپال سنگھدے بھی ہن، حضور روندے بھی ہن۔ آہدن میں عرض کیتی، یا رسول اللہ، آپ اور اے کیفیت، لجپال تہاݙے غم دا اے حال۔ سوہݨے فرمائے، اے میرے کول ہݨے جبریل آئن اور انہاں نے میکوں ایک قارورہ، بوتل، شیشی پیش کیتی ہے اور اس دے اندر خاک کربلا ہے۔ اس جبریل علیہ السلام نے آ کے اللہ دا پیغام فرمائے، اللہ دا پیغام سݨائے کہ مالک فرمیندا پئے، عنقریب کلمہ پڑھݨ والے لوگ، تہاݙی امت دے بے وفا لوگ، بے درد لوگ، سرزمین کربلا تے تہاݙے اس بیٹے کوں بے دردی نال شہید کر ݙیسن۔ اور جس ݙینہہ شہید کریسن، اے خاک خون اچ تبدیل ہو ویسی۔ اللہ اکبر۔ بھئی میرے عزیز سامعین، اے امت رسول، سوہݨے آقا دا کلمہ پڑھݨ والے، اسلام نال محبت رکھݨ والے، حضور کوں چاہݨ والے، سوہݨے نبی نال پیار رکھݨ والو، میں تہاݙے نال گفتگو ٻیٹھا کرینداں۔ اس فرمان دے بعد اور اس طرح دے بیسیاں فرمان توں بعد، اس طرح دے متعدد فرامین توں بعد، اس نتیجے تے گفتگو پہنچی، بحیثیت شریعت دے طالب علم دے، بغیر کسی پریشانی دے میں رائے پیش پیا کرینداں۔ لوگو، رسول اللہ دے انہاں فرامین دی روشنی، حضور دے اس فرمان توں بعد، اگر امام عالی مقام دے اقدام تے، آپ دے سفر تے، مدینہ پاک چھوڑݨ تے، مکہ مکرمہ چھوڑݨ تے، کربلا دی طرف سفر فرماوݨ تے، کربلا اچ ڈیرہ لاوݨ تے، جہاد فرماوݨ تے، اگر کوئی اس اقدام تے، کردار حسین تے، عمل امام عالی مقام تے، اہل بیت دے اس عمل تے اگر کوئی سوال اٹھاوے، انہاں حدیثاں سݨݨ توں بعد اگر کوئی اہل بیت دے اقدام تے سوال اٹھاوے، او سب کچھ ہو سڳدا ہے، آخری نبی دی امت نہیں ہو سڳدی۔ بے شک، بے شک۔ بے شک۔ کیا بات۔